اینجا استودیوی مرکزی رادیو زودی است و با تازه‌ترین خبرگزاری‌های تاجیکستان و جهان من شعله گل خوجا شما را آشنا می‌کنم. در برنامه امروز 22 مارس این موضوع‌ها را دارد. نوروز تنتنه دارد. در برابر دیگر مناطق تاجیکستان در شهر کولوب هم نوروز امسال از مراسم پرازدحام بود. خواهانی آنم که همه چی مراد مقصد دارد، همه چی آرزوی دارد، بگذار که همشان جامعه عمل. دروازه‌های باز. ساکنان تاجیکستان و ازبکستان همگی در نیم ساعت می‌توانند به قلمروی یکدیگر وارد شوند. همون میده کم ترکم پیچیدنده دیر میشه و نوشم خوشو گذاشته رفتیم و همون چی نمیگن یو. و سابق پرزیدنت فرانسه رسما به استفاده پول‌های معمر قذافی متهم شد. سارکوزی همه گونه خلافکاری را رد می‌کند. و شروع میکنیم از آن که امروز در نیویورک جلسه بخشیده به آغاز 10 ساله بین‌المللی آب با شرکت پرزیدنت تاجیکستان شروع می شود. روز 21 مارس در آستانه این جلسه امومالی رحمان با دبیر کل سازمان ملل متحد آنتونیو گوترش ملاقات کرد. جانبها از سهم تاجیکستان در مبارزه با چالش‌های جهانی به مثل تروریسم و افراطگرایی، قاچاق مواد مخدر و تامین امنیت مرز با افغانستان صحبت نمودند. در این برابر آنتونیو گوترش تاکید کرد که برای جلوگیری از تغییر اقلیم تاجیکستان باید سرچشمه‌های برقرار شونده را منبع نیرو قرار دهد، چون که ذخیره و امکانات دولت در این بابت قابل توجه است. در این حال در تاجیکستان بخشیده به عید نوروز معرکه‌های جشنی ادامه دارند. نوروز یگانه جشنی است که در تاجیکستان آن را ساکنان چند روز تجلیل میکنند. اتفاق کسبه میگوید امسال مردم تاجیکستان 6 روز یعنی تا 26 مارس استراحت خواهند کرد. متناسباً برنامه‌های تفریحی هم در تمام گوشه‌های کشور تا آخر هفته ادامه می‌یابد. ضمناً نخستین روز نوروز را در شهر کولوب با شکوه خاص تجلیل نمودند. ترانه و آهنگ‌های شاد هنگام تجلیل نوروز در آمفی‌تئاتر شهر کولوب ساکنان و مهمانان را به رقص درآورد. جشن امساله در کولوب روز 21 مارس در آمفی‌تئاتر شروع شد و در آن هزاران نفر از ساکنان شهر و ناحیه‌های اطراف حضور داشتند. قبل از آغاز برنامه فرهنگی خیرالله امان‌الله حاضران را تبریک گفت. نوروز پیوندگر نسل امروز با رسم و آیین، ارزش‌های ملی، مهر و صداقت و عنعنات نیاگان میباشد. در میدان بزرگ همچنین امسال 6 جفت با کمک حکومت شهر کولوب به هم پیوستند. خط عقد نکاح جوانان را رئیس شهر و رئیس شرکت برق تاجیک به آنها سپردند. عین زمان با استفاده از جشن نوروز جشن ختنه‌سوری ده‌ها کودک کمبیزات را برگزار کردند و به آنها هدیه دادند. در برابر آوازخوان‌های دیگری معروف منطقه سوریا قاسم و آوازخوان شناخته تاجیک بعد تبریک مهمانان جشن آمد. خود آوازخوان در صحبت کوتاه با رادیو زودی همه ساکنان را تبریک گفت. نوروز یادم به همه مبارک باشد. در این روز مبارک خواهانی آنم که همه چی مراد مقصد دارد، همه چی آرزوی دارد، بگذار که همشان جامعه عمل باشند. در بیرون از آمفی‌تئاتر کولوب هم نوروز را با شکوه و شهامت هر سالش تجلیل کردند. طعم‌های ملی، نان و فطیر و شیرینی‌های دیگر رسته‌های مخصوص نوروزی را آرامی داد. کودکان چکم‌پوش و تاقی بسر نیز امسال به تجلیل جشن جلب شدند و هر کدام از آنها نقشه برای اجرا کردن داشت. پیرمردان هم کم نمی آمدند. نوروز را در دیگر گوشه‌های تاجیکستان نیز تجلیل کردند، اما از ناحیه 5 به رادیو آزادی شکایت رسید که مقامات به بعضی از ساکنان که از راه دور آمده بودند اجازه ندادند برنامه فرهنگی را در میدان مرکزی شهر تماشا کنند.
رو می‌آوریم به موضوع دیگر. هفته گذشته رسما سازشنامه بیکار کردن ویزا برای رفت آمد شهروندان تاجیکستان و ازبکستان به اجرا درآمد. اکنون ساکنان تاجیکستان آنهایی که شناسنامه خارجی دارند واقعا هم می‌توانند مدتی 1 ماه در کشوری همسایه بمانند. این را به واسطه خود همکاری ما از نستایش وریم انوشیروان اوریپوف تجربه کرد و از دوشنبه تا سریوسیا نویه نزدیکترین نزدیکترین ازبکستان با ماشین سفر داشت. انوشیروان میگوید برای شهروندان ازبکستان روا باز هم آسان‌تر است چون که آنها میتوانند با شناسنامه‌های داخلیشان به مرز تاجیکستان وارد شوند. گزارش را در این باره در تقدیم کیومرثیه تماشا میکنه. برای شهروندان تاجیکستان و ازبکستان همگی نیم ساعت کافی است که تمام گذرگاه‌های مرزی و گمرکی را عبور کرده به قلمروی یکدیگر وارد شوند. با وجود ازدحام آدمان، مرزبانها تلاش میکنند با همه مهربان باشند. 17 سال با یک بار رفتم. 17 سال گذشتگی بود. من دینا 17 سال با ما رفته همش خبر گرفتیم. ای دنیا گذشتگی موندگیش زیارت کردیم. با گشتم 18 20 ما گشتم اومدیم. من اکاو دادم ای 90 سال کوچیده رفتگی. نه همش خوب گذشته مهمانداری کردن. رها نه هموجنده کانتارگان پیچازنده دیر میشه و نامشام خوشو گذشته رفتیم و هم اون چی نمیگن هم نغز میریم نغز مسئولیم. بر روای ساکنان دو طرف تاجران با قوطی‌های کلان و عرابه هایشان مشکل ایجاد میکنند. سوداگران از ازبکستان به مقدار خیلی زیاد تخم مرغ میآورند چون که در تاجیکستان نرخ آن 2 برابر گران است. سوداگران تخم ها را کمی دورتر از گذرگاه مرزی تاجیکستان سودا میکنند و از اینجا به ازبکستان سیب و ناک و میوه های اکزاتیکی را میبرند. عبور مرز کاری مشکل نیست، اما میباید تقریبا 1 کیلومتر راه را پیاده طی کرد. در منطقه هایل یا نیترل مرزی نواربرداری قطعاً منع است. آنهایی که میخواهند از مرز با ماشین شخصی گذرند باید وابسته به تمغه خود را به گمرکچیان ازبکستان از 43 تا 57 دلار باج سپارند. زندگی در دو طرفی مرز تقریبا همسان است. در هر دو جانب ازبک ها و تاجیک ها به هم آمیزش یافتند، ولی با این هم چند تفاوت به چشم میخورد. در طرف ازبکستان شروع از مرز تا مرکز ناحیه یگان عکس پرزیدنت شوکت میرزیویف نصب نشده است، اما در تاجیکستان از گذرگاه مرزی تا شهر دوشنبه 10 ها عکس امام علی رحمان گذاشته شدند. تقریبا در هیچ جای ازبکستان از جمله بازار محلی نواربرداری را اجازه نمیدهند. ماشین ها در همسایه کشور تاجیکستان آزادانه حرکت می کنند. در دو جانب مرز پاسگاه های کارمندان میلیسا فعال نیستند. از این خاطر ساکنان دو کشور بالاخره می توانند آزادانه مهمانی یکدیگر شوند. شما برنامه خبری رادیو آزادی را تماشا دارید. مقامات فرانسه پرزیدنت پیشین این کشور نیکولاس سارکوزی را رسما به سرمایه‌گذاری غیرقانونی و استفاده پنهانی بودجه دولتی لیبیا در معرکه انتخاباتیش متهم کردند. سارکوزی را نخست بازداشت ولی بعدا آزاد نمودند. مطبوعات فرانسه می نویسد که پرزیدنت پیشین تحت نظارت دادگاه خواهد بود. در همین حال سارکوزی 63 ساله همه گونه خلافکاری را رد می کند. اسکندر خوجا میرزاده در همین باره میگوید. شام 21 مارت بعد 2 روز بازجویی مفتشان سابق پرزیدنت فرانسه نیکولاس سارکوزی را رسما متهم اعلام کردند. سارکوزی در زمینه اتهام دریافت سرمایه برای انتخابات پرزیدنتی سال 2007 از معمر قذافی رهبر پیشین لیبیا تفتیش می شود. سارکوزی از سال 2007 تا سال 2012 رهبری فرانسه را بر عهده داشت. بعد برکناری او از منصب اتهام روزد که او از لیبیا برای پیشبرد معرکه انتخاباتیش پول گرفته است. سارکوزی 63 ساله در آزادی ولی زیر نظارت مقامداران حفظ حقوق و ترتیبات قرار می گیرد. طبق قانونهای فرانسه شخص وقتی رسما زیر تفتیش قرار می گیرد که احتمال صادر شدن جنایت بلند باشد. اکثرا تحقیق این گونه پرونده ها با محاکمه دادگاهی به انجام می رسد. یک منصبدار نهادهای حفظ حقوق و ترتیبات فرانسه که نخواست نامش آشکار شود به خبرنگار ریترز گفت
سرکوزی با فساد، سرمایه‌گذاری غیرقانونی معرکه انتخاباتی و سوء استفاده از مبلغ‌های جمعیتی لیبیا متهم می شود. این بار دوم است که سرکوزی تحت تفتیش قرار می گیرد. سال 2012 بعد باخت در انتخابات پرزیدنتی او را با سوء استفاده از سرمایه معرکه انتخاباتی متهم کرده بودند. бармегардем ба тоҷикистон. 3 рӯз қабл як сокини ноҳияи ҳамадониро ба иттиҳоми одамкушӣ боздошт карданд ки бо зарби бел фарзанди 3 сола ва ҳамсояи занашро ба қатл расонд. мақомоти интизомӣ дарҳол гуфтанд ки ин мард бемории равонӣ дорад ва ҳатто дар беморхона низ табобат гирифтааст. волидайни ӯ мегӯянд тамоми бадбахтӣ аз он шурӯъ шуд ки Сорбон Салимовро 10 соли пеш барои хидмат ба артиш бурданд. Mana imroz baxti boğegal siyah bachai khil mana in farzandan toy nozainash Rajabgal momagal aylaniyo raf hayati odam softina in momagal abi momagal amid Rajabgal momagal boğegal момагул ро падараш бо зарби бел кушт ва боғигулу раҷабгулро сахт маҷрӯҳ кард. фоҷиа рӯзи 19 март дар деҳаи тӯдабоёни ноҳияи ҳамадонӣ рух дод. یک وقت صدای بل شد من از اینجا نگاه کردم که در سر زنش با بل زد زنش شیشتگی بود داخل افتید خب من سیل کردم که با اون طرف بیم بیرون بگیرم از همین چند من با کلب پردم اونجا پردم که در مدتی 3 ثانیه یا بلی 3 بل زده گرخت. Сорбон Салимови 31 сола баъди гурехтан аз ин хона ба ҳавлии сокини дигари деҳа рафт ва бо зарби бел як зани 53 солаи дигарро кушт. волидонаш иддао доранд ки Сорбон баъди 1 солу 7 моҳи хидмат дар воҳиди низомӣ 05-10-52 ба бемории рӯҳӣ гирифтор шуд. Сорбон дар ин ҷо аз соли 2008 то соли 2010 хидмат кардааст. қисми низомӣ қазияро шарҳ надодааст. дар ҳамин хона бачаи калони аввали умри мо буд. ягум одам азоб намедод. ин мерафт дар хонаи ҳамсоя побел мекард. ҳамсоя да мерафт бачам побел мекард. меовар рӯзи ҳами наҳгулаки мра мезгару. баъди хатми хидмат табибони вилояти Хатлон хулоса доданд ки Сорбон ба маҷзубияти параноидӣ бо раванди хуруҷманд гирифтор аст, ҳарчанд дар гузашта надошт ва дар авлодаш ҳам касе ин бемориро надорад. волидон мегӯянд барои муолиҷа ба чандин ҷо муроҷиат карданд вале бенатиҷа. Сорбон дар боздошт аст. таҳқиқи қазияш идома дорад. барномаи хабариро идома медиҳем. оҷонси давлатии хабарии Чин Синхуа рӯзи 20 март дар як матлабаш навиштааст ки Чин бо густариши барномаи як камарбанди агроҳ ширкатҳои кишоварзиашро ба густариши фаъолияташон дар хориҷ ҳавасманд мекунанд. ин аст ки таи 2 соли ахир шумори ширкатҳои кишоварзии Чин дар Тоҷикистон аз 2 ба 5 адад расидааст. ҳамкорам Абдулло Ашуров ҳамин мавзӯъро таҳлил кард ва ҳоло дар маркази хабарии Радиои Озодӣ моро мешунавад. Абдулло, ба мо бифаҳмонед ки чаро интихоби кишоварзони чинӣ маҳз рӯи заминҳои Тоҷикистон афтод? шаҳло таваҷҷӯҳи ширкатҳои чини кишоварзони чин аз он аст ки тавре оҷонсии давлатии хабарии Синхуа рӯзи 20 март навишт бисёре аз заминҳо дар чин шӯразамин шуданд ва дигар ҳосил намедиҳанд. бинобар ин бисёр ширкатҳои бузурги кишоварзии чин хориҷ аз он барои кишоварзони худ замин мекобанд ва ширкате ки мо мавриди назари мо буд аз ҷумла дар кишварҳои зиёди африқо замин ҷустааст аз ҷумла ва таваҷҷӯҳи онҳо ба заминҳои Тоҷикистон ва Украин афтодааст. ҳоло ин ширкати чиноӣ ки аз он Синхуа низ ном мебарад дар Тоҷикистон 670 гектар замин дорад ва кишоварзони чин дар ин ҷо кор мекунанд ва ба таъкиди онҳо ҳосили пахтае ки онҳо аз заминҳои Тоҷикистон мероёниданд аз 1 гектар ба 3.5 тонна расидааст ки ба гуфтаи онҳо аз ҳосили мероёндаи деҳқонони тоҷик 50% бештар будааст. акнун ҳамаш маълум шуд. Абдулло, ташаккур. воқеан ҳам дар ин асри пуррақобат ва рушди фановариҳо дар як маҳдудаи хурд ва донишу таҷҳизоти кӯҳна пеш бурдани кишоварзӣ кори осон нест.
بیننده عزیز، تفصیلاتی بیشتری همین موضوع و دیگر خبرگزاری‌های رادیو آزادی رو که در برنامه ما جا نشدن میتوانید در سامانه ما www.azadi.org پیدا کنید. همچنین مطالب زیادی نوروزی نیز در آزادی ویدیو شبکه مخصوص ما در یوتیوب گذاشته شده است و صفحه های ویژه ما در شبکه‌های اجتماعی در خدمت شماست. برنامه امروزی ما انجام یافت و بعد 24 ساعت دیگر باز هم با یکدیگر ملاقات خواهیم.